السلام عليڪم ورحمة الله وبرڪاته الحمد لله رب العالمين الصلوة والسلام علي رسول الڪريم اما بعد ناظرين ڪرام اڄ هڪڙي اهم رات آ سترهين تاريخ رمضان جي انهي جو هڪڙو هسٽاريڪل واقعو آ ته بدر جي لڙائي سترهين رمضان تي لڳي ۽ خدا جي قدرت آ ته جنهن سورت ۾ بدر جو بيان آ اڄ نڪتي ان جو وارو به انهي جو اچي ويو آ سورة انفال جو ۽ توهان کي حيرت وٺندي ته توهان هي قرآن الائي ڪيترا دفعا پڙهيو هوندو پر هن آيتن کي جيڪڏهن انهيء سائنٽيفڪ ۽ مئٿميٽيڪل نظر سان توهان ڪونه ڏٺو اڄ مان توهان کي اهو ڏيکاريندس ته توهان پاڻ حيرت ۾ پوندؤ ته الله تعاليٰ جو ڇا قدرت آ. بسم الله الرحمٰن الرحيم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم يسألونک عن الانفال چئي ٿو توهان کان پڇن ٿا ته اسان خرچ ڪيئن ڪيون پوء مال غنيمت يا گهر جو خرچ يا زڪوات يا ڇا قل الانفال لله والرسول ته جيڪڏهن اهو مال غنيمت آ ته اهو الله ۽ الله جي رسول جو آ فاتقوا الله واصلحوا ذات بينڪم الله کان ڊڄو پاڻ ۾ ٺهراء ڪيو ۽ جيڪڏهن مؤمن آهيو ته الله ۽ سندس رسول جي فرمانبرداري ڪيو باقي مؤمنن جي نشاني ڪهڙي آ؟ انما المؤمنون الذين اذا ذڪر الله مؤمن جي نشاني هاڻي ڏئي ٿو ڪا هاڻي اچو ته اڄ ٽيسٽ ٿا ڪيون ته توهان مؤمن آهيو يا نه آهيو هاڻي ٻڌو ٽيسٽ مؤمن جي نشاني آ ته جڏهن اذا ذڪر الله جڏهن هن کي قرآن ٻڌائبو ظاهر آهي ته جڏهن ان جي معنيٰ ٻڌندؤ يعني جڏهن الله جي ڳالهه ٻڌن ٿا نج ڳالهه هن قرآن واري وجلت قلوبهم ته ان جي دلين ۾ ري ايڪشن ٿيندو معنيٰ اثر ٿيندو دلين تي واذا تليت عليهم آياته جيئن جيئن قرآن جون آيتون هنن کي ٻڌائيندؤ زادتهم ايمانا ته ان جو ايمان به ايندو وڌندو. پر ادا اها خبر ڪيئن پئي ته ايمان وڌي ويو؟ وري ڏسي ٿو، وعلي ربهم يتوڪلون ته هو چوندا مون کي الله تي ڀروسو آهي. معنيٰ شينهن جا پٽ ٿي ويندا. معنيٰ هي قرآن پڙهڻ واري جي نشاني آهي ته دل هن جي اثر وٺندي، ايمان وڌندو ويندو ۽ شينهن جو پٽ ٿيندو، چوندو بس جيڪو ڪجهه الله جي هٿ ۾ آهي مون کي ڪنهن جي پرواهه ڪانهي ڪا نه مان ڪنهن آفيسر جو ڪوڙو ڪم ڪندس نه مان ڪا ٺڳي ڪندس مون کي الله تي توڪل آهي رزق الله جي هٿ ۾ آهي. ۽ پوء ڇا ڪندو اهو ماڻهو، الذين يقيمون الصلوة نماز پڙهندو، ومما رزقناهم ينفقون الله جي ڏني مان خرچ ڪندو، پراوا پيسا نه وجهندو کيسي ۾، حرام نه وجهندو کيسي ۾ بلڪه پنهنجي حلال مان الله جي رهه خرچ ڪندو، اولئک هم المومنون حقا اهي آهن پڪا سچا مومن، لهم درجات عند ربهم انهن جي لاء الله جي آڏو وٽ وڏا درجا آهن، ومغفرة الله انهن سان ڏاڍي ڇٽ ڇوٽ ڪندو، ڏاڍي ڇٽ ڇوٽ ڪندو، ورزق ڪريم ۽ پوء آخر ۾ انهن کي اهڙو رزق ڏيندو جيڪو جنت جو رزق آهي. هاڻي ڇا آهي ته رسول الله صلي الله عليه وسلم کي جڏهن هنن قتل ڪرڻ جي ڪوشش پئي ڪئي ته انهيء کان پوء الله جي رسول فيصلو ڪيو ته اسان رات جو نڪري ۽ مڪي مان نڪري ۽ مديني ٿا اچون ڇو ته اتي هنن دعوت ڏني توهان هتي اسان وٽ اچو اسان ڪافي هتي مسلمان اڳي ئي ٿي چڪا هون پوء سائين جڏهن پاڻ مديني ۾ وڃي رهيا ته پويان سامان کڻڻ نه ڏنائون ڇو ته سامان نه کڻڻ ڏنائون ته هاڻي سڄي پراپرٽي هنن جي مال ٻڪريون سامان سڄو اهو مڪي جي ڪچرن قبضو ڪري ويهي رهيو هاڻي جڏهن قبضو ڪري ويهي رهيا ته جڏهن مديني ۾ هئا ته انهن کي خبر پوي ته ابو سفيان شام کان واپار جو سامان کڻي اتان مديني کان لنگهندو ته لنگهندو ته هنن چيو ته ٺيڪ آ جيترو سامان اسان کان هنن ڦريو آ اسان هن کان کڻون ٿا هاڻي ٻڌو عربي قالوا لما سمع رسول الله صلي الله عليه وسلم بابي سفيان مقبلا من الشام ته شام کان اچي ٿو ندب المسلمين اليهم چي هيڏي اچو چي هاڻي ڳالهه ٻڌو هذه عير قريش فيها اموالهم چي ٿو هن ۾ قريش جو مال آ ۽ تنهنجي ڪري اچو ته هلون ۽ انهيء وٽ انهيء تي حملو ڪيون ٿا ڇو ته اسان گهٽ ۾ گهٽ جيڪو اسان کان ڦري ويا آهن اسان هن کان کڻون ليڪن ڇاڪاڻ ته جنگ ته ڪانه پئي لڳي تنهنجي ڪري چئي ٿو ته ڪي چون پيا هلون ٿا ڪي پيا چون اسين نٿا هلون. هاڻي هي جيڪا مان آيتون هينئر توهان کي پڙهندس توهان ان جي سمجهندؤ. پهرين توهان پڙهيون هونديون پر الله انهن ماڻهن کي جيڪي سمجهي نٿا پڙهن انهن لاء ڇا چئي افلا يسمعون چي الله ٿو چئي ته ٻڌو ڇو نٿا معنيٰ ڪن يا ته ڪن ٻوڙا آهن يا ڪن ۾ ٻوچ آ آهيو ڇا ٻوچ ڪنهن کي ٻوچ آ پڇي ٿو الله سائين پوء ڇا جي لاء چئي افلا يسمعون ٻڌو ڇو نٿا وري چئي افلا ينظرون ڏسو ڇو نٿا معنيٰ پڙهي، معنيٰ ڪيو، ڏسو ڇو نه ٿا ته ڇا انڌا آهيو ڇا؟ الله ٿو چئي توهان انڌا آهيو؟ نه! پر نطبع عليٰ قلوبهم فهم لا يسمعون اهو دل تي توهان کي ٺپو لڳي ٿو وڃي جنهن جي ڪري توهان ڪم جي شيء ڪونه ٿا ٻڌو. فانها لا تعمي الابصار اکيون توهان جون انڌيون ڪونه هي انڌو آهي نه اکين کان چئي ٿو جيڪا الله ڳالهه ٿو ڪري فانها لا تعمي الابصار توهان جون اکيون انڌيون ڪونه ٿيون ٿين ولڪن تعمي القلوب التي في الصدور توهان جي دل انڌي ٿي ٿي وڃي تنهنجي ڪري توهان ڪم جي ڳالهه نه ڏسو ٿا نه ٻڌو ٿا نه پڙهو ٿا تنهنجي ڪري رب چئي ٿو ولا تڪونو چئي ٿو ٻاهر نڪرو انهن منجهان نه ٿيو ڪالذين قالوا سمعنا وهم لا يسمعون جو چون پيا اسين ٻڌون ٿا پر حقيقت سچ جي ڳالهه ٻڌن ئي ڪونه ٿا. هاڻي ڇا ٿيو؟ جڏهن رسول الله صلي الله عليه وسلم جو ماڻهو نڪتا ته ابو سفيان کي جاسوسن ڏسيو ته سائين ڪو لشڪر ٿيو ته هو رستو مٽائي هليو ويو. هاڻ هو جو هليو ويو ته هاڻ ئي جيڪي آهن سي ۽ مڪي جي مشرڪن کي خبر پئجي وئي ته هي مسلمان اسان جي قافلي کي لٽيندا ته هن لشڪر تيار ڪري اهي به نڪتا. تنهن جي ڪري جڏهن خبر پئي ته اچن ٿا ويهڻ لاء ته رسول الله صلعم به هتان نڪتا. ڪما اخرج ربڪ من بيتڪ بالحق الله تعالي توهان کي پنهنجي گهر مان ڪنهن خاص مقصد لاء ڪڍيو. ان فريقا من المومنين لڪارهون ڪجهه ماڻهو چون پيا ته اسين وڙهنداسين ڪيئن؟ ڪارهون معنيٰ ڪي مؤمن چون پيا اسين وڙهي ڪونه سگهنداسين، هيڏو وڏو لشڪر آ ڪونه ٿيندو. يجادلونک في الحق ۽ الله جيڪو فيصلو پيو ڪري انهيء جي باري ۾ بحث پيا ڪن، بعد ما تبين جڏهن خبر پين ته لڙائي ٿيڻي آ، ڪانما يساقون الي الموت وهم ينظرون ۽ هو ائين پيا فيل ڪن ته اسان اهڙا ٿورا آهيون جو ڪسجي وينداسين، ڄڻ اکين سان ڏسن پيا ته اسين مري وينداسين. ته يعني جيڪو سو الله تعاليٰ نبي ڪريم صلي الله عليه وسلم کي خواب ڏنو. چئي ٿو اذ يعدڪم الله احدي الطائفتين انها لڪم الله تعالي خواب ۾ چيو ته توهان کي يا ابو سفيان جو مال ملندو يا توهان قريش کي شڪست ڏيندو پر چئي ٿو ته جيڪي تنهنجا مؤمن چون ٿا اسين نه نڪرون ته اهي ڇا ٿا چاهين وتودون ان غير ذات الشوڪت تڪون لڪم ۽ توهان جا ماڻهو ٿا چون ته مفت ۾ مال ملي اسان کي ڪنڊو به نه لڳي يريد الله ان يحق الحق الله ته چاهي ٿو ته جيڪو آهي سو حق کي ڪامياب ڪري، بڪلماتي پنهنجي ڪلمن سان، ڪلمات پنهنجي حڪم سان، ويقطع دابر ڪافرين جون پارون ڪٽي. انهيء کان پوء هلڻ لڳا ته الله تعاليٰ خواب خواب ڏيکاريو نبي سائين کي. چئي ٿو اذ يريڪهم الله في منامڪ قليلا خواب جو نبي سائين کي ڏيکاريائين ته چيائين ته قريش وارا ته ٿورا آهن، قليل آهن. چئي ٿو الله سائين ٿو چئي ولو اراڪم الڪثير لفشلتم ولتنازعتم في الامر چئي ٿو جيڪڏهن مان توهان کي اوترا ڏيکاريان ها جيترا اچن پيا ته پوء ته توهان جا ماڻهو ويچارا ڊڄي وڃن ها ۽ توهان سان پوء بحث ڪن ها ته سائين اهو پاسيبل ئي ڪونهي لاجسٽيڪلي ته اسان کٽي سگهنداسين پر مان توهان کي خواب ۾ ڏيکاريو ته ٿورا آهن، ولٰڪن الله سلم ليڪن الله تعاليٰ اهڙو خواب ڏيو توهان کي انهيء جهيڙي کان بچائي ڇڏيو، ان انه عليم بذات الصدور ڇو ته الله دلين کي ڄاڻي ٿو. ته جيڪي منافق ها تن چيو جيڪي نه پيا هنن سان هلن بدر جي لڙائيء ۾ ته انهن ڇا چيو؟ يقول المنافقون جيڪي نه پيا هلن والذين في قلوبهم مرض جن ۾ بيماري غر هؤلاء دينهم چي هي ڪهڙو اسلام اٿن هي اهڙو اسلام آ جو وڃن ٿا ان وڏي لشڪر سان چند ڄڻا وڙهڻ اهو دين هنن کي ڌوڪو ڏنو آ پر الله چئي ٿو ومن يتوڪل علي الله جيڪو الله تي ڀروسو رکي فان الله عزيز حڪيم الله طاقتور آ اهو ڪم ڪري ڏيندو معنيٰ توڪل اصل شيء آ الله تي رکجي پوء دعائون گهرڻ شروع ڪيائون، وڃڻ لڳا ته چئي ٿو اذ تستغيثون ربڪم پوء جڏهن توهان الله کان دعائون پيو گهرو، دعائون ته گهرجن نه، تڪليف ۾ الله کان دعا گهرڻي آهي، ته چئي مون کي پڪاريو پئي ته پوء الله توهان کي آٿت ڏنو، فاستجاب لڪم، ڪيئن ڏنائين اهو الله جي رسول کي خبر آهي، چئي ٿو اني ممدڪم بالف من الملائڪ مردفين، چئي ڊڄو نه مان هزار فرشتا موڪليندس جيڪي بار بار ايندا توهان جي مدد ڪندا، ڪيئن ڪندا اڳتي الله ٻڌائي ٿو. ۽ انهيء کان پوء وري هن حديث شريف ۾ اچي ٿو تفسير طبريء ۾ ته پنهنجو جيڪڏهن مشرڪن جي خلاف جڏهن مسلمان ڊڄڻ لڳا ته ان کي الله تعاليٰ چيو توهان کي ٽي مان توهان کي هزار فرشتا موڪليندس يا 3000 به موڪليندس پر جيڪڏهن ان تصبروا و تتقوا پر جي مڙس ماڻهو ٿي همٿ ڪندؤ و ياتوڪم من فورهم هذا ۽ هو جلدي پهچي ويا توهان جي تياري به نه ڪري سگهندؤ ته پوء يمددڪم ربڪم بخمسة آلاف من الملائڪ ته پوء الله 5000 توهان کي فرشتا موڪليندو ۽ پنهنجو ائين ٿيندو پوء الله تعاليٰ فرمايو اذ تقول للمؤمنين الن يڪفيڪم ان يمدڪم ربڪم بثلاث آلاف ملائڪ مردفين ته پنهنجي صحابين کي چيائين ڊڄو ڇو ٿا هاڻي الله ٿو چئي مان 3000 فرشتا موڪليندس توهان جي مدد ڪندي نه هاڻي ته نه ڊڄو نه وري اڳتي الله چئي بل ان تصبروا وتتقوا چئي ٿو پر جي مڙس ماڻهو ٿي ۽ الله تعاليٰ جا پرهيزگاري وڌائيندؤ، وياتوڪم من فورهم هذا جي اهو جنگ يڪدم لڳي پئي جلدي اچي ها، يمددڪم ربڪم خمسة آلاف ملائڪة مسومين ته پوء الله 5000 فرشتا موڪليندو. سبحان الله سبحان الله. ۽ پوء ڇا ٿيو ان ميدان تي پهچي ويا آهن. هاڻي ميدان تي جڏهن پهچي ويا آهن ته هنن کي مڪي جي مشرڪن کي بهترين ميدان ملي ويو، کوهه پاڻين جا هو قبضو ڪري ويهي رهيا. هن پاسي جيڪو سو واري واري هي پير پيا دٻجن ته پوء ڇا ٿيو؟ اذ يغشيڪم النعاس امنة منه پوء الله تعاليٰ توهان کي ننڊ ڏئي ڇڏي. ننڊ اچي ويو. اتي سمهي پيو واريء جي مٿان. پوء وري ينزل عليڪم من السماء ماء پوء يڪدم وري بارش وسايائين ته مٽي پڪي ٿي وئي، ليطهرڪم به ته جيئن توهان وضو ڪيو ۽ پنهنجو طهارت ڪيو، ويذهب عنڪم رجز الشيطان ۽ وضو نه ڪرڻ جي ڪري جيڪو شيطان توهان جي مٿان حاوي پيو ٿئي، انهيء کي هٽائڻ جي لاء، وليربط عليٰ قلوبڪم ته جيئن توهان جي دلين کي الله مضبوط ڪري، ويثبت به اقدام توهان جا قدم مضبوط ڪري. تنهن جي ڪري حديث شريف ۾ اچي ٿو، قال عبدالله بن مسعود الناس في القتال من الله وفي الصلاة من الشيطان جيڪڏهن جنگ جي دوران توهان کي ننڊ جو جهٽڪو اچي ته اهو الله توهان کي سڪون ٿو ڏئي، پر جي نماز جي ٽائيم تي توهان کي ننڊ جو جهٽڪو اچي اهو شيطان ٿو توهان کي ڏئي. ڪنهن ابن ڪثير جي تفسير ۾ اچي ٿو. هاڻي هي آهي هي نقشو آ ٽائيم ڪونهي مان ڏسيان. هاڻي ڇا ٿيو ته ميدان تي وڃي بيٺا. هو سامهون هزار جو لشڪر آ. توهان هي ٿورا آهيو. هاڻي اهي خواب ڪاڏي ويا ته الله خواب ۾ چيو ٿورڙا هو. هاڻي اهو ڇا ٿيندو هاڻي ته آمهون سامهون بيٺا آهن. الله تعاليٰ هپناٽائيز ٿو هتي ڪري. ڇا ٿو چئي اذ يريڪموهم اذ التقيتم في اعينڪم قليلا چيائين توهان کي مان اهڙو هپناٽائيز ڪيو جو توهان جيڪي سامهون ڏسو پيا ته توهان کي ٿورا پئي نظر آيا ۽ هڪڙي حديث شريف ۾ اچي ٿو ته هڪڙي کي نبي سائين جو ڳڻ ڳڻي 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 چئي ٿو سائين 70 71 بس ان کان مٿي نه حالانڪه هزار هئا ته چئي ٿو الله چئي ٿو توهان کي مان اکين سان اهڙو ڪجهه ڪيو جو توهان جي اعينڪم قليلا جو توهان هنن کي ٿورا پيا ڏسو ويقللڪم في اعينهم ۽ وري توهان کي هو ٿورا پيا ڏسن توهان جيترا به هو هو ڳڻي پيا چوندا اي سائين 20 25 آهن مقابلو ٿيندو ڇا جي لاء ليقضي الله امرا ڪان مفعولا ته هيء جيڪا جنگ آهي اها الله لازم لڙائڻ چاهي ٿو جيڪو الله چاهي اهو ٿئي والي الله ترجع الامور سڀ جيڪي ڳالهيون الله ڏي واپس وينديون. پوء ڇا ٿيو ته جڏهن مڪي جا مشرڪ نڪرن پيا نه ته شيطان جيڪو آهي سو چاهي پيو ته هي کٽن ۽ الله جو رسول به شهيد ٿئي، اسلام جو چڪر ئي ختم ٿي وڃي ۽ اڳتي اسلام ڦهلجي ئي نه. جيڪڏهن ائين سڀ شهيد ٿي وڃن، صحابي الله جو رسول به شهيد ٿي وڃي، ڪجهه ڪونه بچندو ته شيطان ته هن ۾ انساني شڪل اختيار ڪري اچي هنن سان مڪي ۾ مليو. ۽ ڪهڙو هو؟ پاڙي ۾ هڪڙو سردار هوندو هو، جنهن جو نالو سراقه بن مالڪ. انهيء جي شڪل اختيار ڪري اچي ملين، السلام عليڪم ادا ڇا حال آ، خوش آهيو؟ ڇا چوڻ لڳن؟ اذ زين لهم الشيطان اعمالهم ته اهو سراقه بن مالڪ چيو سائين واه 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 سائين اڄ ته توهان دنيا تي فتح ڪندو، هيڏي توهان جي ترقي، هيڏا توهان جا مال، هيڏا توهان جا ڀالا، هيڏيون توهان جون تلوارون، هيڏا توهان جا تير، ههڙا توهان جا بهادر نوجوان، اڄ توهان کي قال لا غالب لڪم اليوم منا اڄ دنيا جي ڪا به فوج توهان تي غالب نه ٿي سگهي واني جار لڪم آئون سردار آهيان آئون به توهان سان گڏ آهيان. پوء جڏهن بدر جي ميدان تي پهتا ته شيطان ڏٺو ته مٿان فرشتا بيٺا آهن الله جي مدد الله جي حڪم سان مدد ڪرڻ لاء. ڏٺائين جو فرشتن کي ته انهن کي ته ڏسڻ ۾ آيا. فلما تراءت الفئتان جڏهن ڏٺائين ته هيڏا مسلمان ۽ هيڏا مٿي فرشتا، نڪص علي عقبيه ته وٺي ٿو ڀڄي پوئتي. ته هو چوڻ لڳو، او سراقه، سراقه، ڪاڏي ٿو وڃين؟ او، ڇا ٿو ڪرين؟ ته ويندي ويندي ڇا ٿو چئين؟ قال، اني بريء منڪم، بابا مان توهان مان بيزار آهيان. اڙي ڇا ٿيو؟ ڇا اسان توکي ڇا ڪيو؟ اني اريٰ، مان جيڪا سين ڏسان ٿو، ما لا ترون، توهان کي اها سين ڏسڻ ۾ ڪانه ٿي اچي، اني اخاف الله، والله شديد العقاب، ڇو ته جيڪڏهن مان ٿو پرسنلي پارٽيسپيٽ ڪيان ته مان مارجي سگهان ٿو، مان الله کان ڊڄان ٿو. بريڪ وٺون ٿا. السلام عليڪم ورحمة الله وبرڪاته سوره انفال ۾ ته شيطان فزيڪلي موجود هو انساني شڪل ۾ ته پر جڏهن فرشتا ڏٺائين ته چيائين ته هاڻي جيڪڏهن جنگ لڳندي ته جيڪڏهن فرشتا خود ايندا ته مون کي به ماريندا تنهن ڪري ڀڳو چئي ٿو اني ارا معنيٰ مان جيڪا سين ڏسان ٿو ما لا ترون توهان کي ڏسڻ ۾ ڪانه ٿي اچي اني اخاف الله بابا مان الله کان ڊڄان ٿو والله شديد العقاب ان جي پڪڙ سخت آ ۽ وٺ ٿو پوئتي ڀڄئي. پوء ڇا ٿيو؟ الله تعاليٰ فرشتن کي انسٽرڪشن ٿو ڏئي اذ يوحي ربک الي الملائڪة اني معڪم الله تعاليٰ چيو ته منهنجي مدد فرشتا توهان کي حڪم آ مدد توهان سان آهي فثبتوا الذين آمنوا پهرين ته مؤمنن جي دلين کي مضبوط ڪيو ته بهادر ٿين سألقي في قلوب الذين ڪفروا ۽ ڪافرن جي دلين ۾ شڪست ۽ دلين ۾ ڪمزوري وجهه، رعب وجهين. فاضربوا فاضربوا فوق الاعناق واضربوا منهم ڪل بنان. هاڻي هي جيڪا ٽڪرو آيت جو اصلي معنيٰ ئي هن جي ماڻهو غلط ٿا ڪن. هن ۾ چئي ٿو ته توهان هنن کي ڪنڌ کان مٿي معنيٰ ڪنڌ کان مٿي مٿي تي ڌڪ هڻو ۽ جوائنٽن تي ڏنڊا هڻو. قتل جو ڪونه ٿو چئي، جيڪڏهن چيان ته فاضربوا الاعناق ته پوء ته معنيٰ ڪٽيون ڪنڌ ڀڃون. نه معنيٰ هنن کي ڪنفيوز ڪيو ۽ پوء چئي ٿو ولو تريٰ اذ يتوفي الذين ڪفروا ته جيڪي مسلمان ڪافرن کي شهيد مارين پيا جي توهان ڏسو ڏسو توهان کي ڏسڻ ۾ اسين نه آئي ته ملائڪت جيڪي فرشتا يضربون وجوههم ادبارهم اهي منهن ۾ به انهن کي ڌڪ پيا هڻن پٺين تي به ڌڪ پيا هڻن وذوقوا عذاب الحريق جيڪي مري پيو انهن کي چون پيا هاڻي جهنم ۾ وڃو پر ڇا ٿيو هاڻي ته اتي مان توهان کي ڏيکاريندس ته هڪڙو به ڪافر فرشتي ڪونه ماريو آهي. 70 هنن جا ماڻهو مئا ڪافرن جا، مشرڪن جا، قريشن جا ۽ 70 ئي کي جنهن ماريو ان جا نالا هسٽري ۾ موجود آهن. فرشتي هڪ به ماڻهو نه ماريو، انهن جو ڪم صرف هو ڏنڊا هڻڻ. تنهن جي ڪري ڇا پيو ٿئي؟ ڇا پيو ٿئي ته هڪڙو جيڪڏهن ڪافر وڙهي پيو ٿو مسلم تلوار سان ۽ وري فرشتن جا ڏنڊا لڳن ٿا ته هاڻي قرآن ڇا چئي؟ قد ڪان لڪم آية في الفئتين التقتا الله ٿو چئي ڏسو هي به هڪڙو معجزو آهي جيڪو مان توهان کي قرآن ۾ ڏسيان ٿو ان ٻنهي ڌرين جي پاڻ ۾ لڙائيء جو فئة تقاتل في سبيل الله ۽ هڪڙو ته الله جي رستي ۾ مسلمان وڙهيا پئي پر اخريٰ جيڪا هوڏانهن ٻي ٽولي ڪافر تون يرون مثل رائل هو پيا سمجهن ته اسان جا ٻه ڄڻا ٿا هڪڙي سان وڙهن. قرآن ٿو چوي، ڪيئن؟ هڪڙو ته هڪڙو ان سان تلوار سان وڙهي پيو ۽ ٻيو ان کي ڏنڊا پيو ٺوڪي. هاڻي هو پيو ٿو وڙهي، هوڏانهن وري گوڏي ۾ ٺا ڏنڊو لڳي ويس. هن سان وڙهي ويٺو، وري ڪنڌ ۾ لڳس ته هو پيا چون ته اسان سان ٻه ڄڻا ٿا وڙهن ته الله چاهي، الله هت قرآن ۾ چئي ٿو ته الله جنهن کي چاهي ان جي مدد ڪري ٿو ۽ اسان کي ٿو چوي اي ڊڄڻو! اي ڊڄڻؤ! توهان هن ملڪ ۾ رشوت جي خلاف به جدوجهد ڪونه ٿا ڪيو. هن ۾ توهان پنهنجو ظلم جي خلاف به ڪجهه ڪونه ٿا ڪيو. توهان معصومن کي ٿاڻن ۾ جيڪي ڪٽين ٿا انهيء تي به توهان ڪو جلوس ڪونه ٿا ڪڍو ته الله فرمايو ته ان في ذلک لعبرة لاولي الابصار اي عقل وارؤ! هن هن ۾ توهان جي نشاني آهي ته الله جي مدد توهان سان آهي. ۽ هتي جيڪو چون ٿا ضربوا فوق الاعناق معنيٰ مارن پيا نه هي ٻڌو حديث شريف ۾ ان عڪرمه فضربوا فوق الاعناق معنيٰ ڪنڌ کان مٿي ڌڪ هڻو معنيٰ رئوس معنيٰ مٿي تي ڌڪ هڻو معنيٰ انهن کي ٻيو گوڏن ۾ ڌڪ هڻو ٺونٺن ۾ جائنٽن تي ڌڪ هڻو پر انهن کي فرشتا ڏسڻ ۾ ڪونه پيا آيا هو پيا سمجهن ته هڪڙو مسلمان ڪٽي پيو ٿو ٻيو مون سان تلوار سان وڙهي ٿو تڏهن هن کي لڳن پيا ته مون سان ٻه ٿا وڙهن ۽ مان توهان کي هينئر هي ڏيکاريان جيڪي 70 مئا آهن هي 70 جي لسٽ آ ته جيڪي مئا آهن ڪنهن ماريو آ ان کي ته مثال طور نضله بن ابي سفيان ان کي ڪنهن ماريو زيد بن حارث عامر کي ڪنهن ماريو عمار بن ياسر عمير بن ابي سالم قتل ڪيو هي سڀئي جيڪي آهن اهي 70 جو 70 جي لسٽ موجود پئي آ ته فرشتي هڪ به نه ماريو مان توهان کي سڀ پئي ٿو ڏيکاريان ته جيڪي 63 مئا آهن پنهنجو جيڪو آهي سو اهي انهن کي ڪنهن ماريو ان جو سڄو هسٽري موجود آهي پر هنن کي لڳن پيا ته اسان سان ٻه ڄڻا وڙهن ٿا تنهن جي ڪري الله تعالي فرمائي ٿو ته وما ارسلناک الا رحمة للعالمين معنيٰ ته مسلمانن جو ڪم خون ڪرڻ ڪونهي ڪو حد کان وڌيڪ جيئن اچي هلاڪو خان ۽ آيا ها ۽ ماڻهن کي مارن پيا اسلام ائين ڪڏهن ڪونه ڪيو هاڻي توهان کي هڪڙو مان توهان کي هسٽري ٿو ڏيکاريان هاڻي توهان ڏسو هي جيڪي آهن لڙايون آهن احد جي لڙائي ۾ پنهنجو بدر جي لڙائي ۾ مسلمان 22 شهيد ٿيا ۽ 70 ڪافر مئا احد جي لڙائي ۾ 70 مسلمان شهيد ٿيا 30 ڪافر شهيد ٿيا، جڏهن ڪي مسلمان کٽي. خندق ۽ احزاب جي لڙائي ۾ چار مسلمان شهيد ٿيا ۽ ڏهه ڪافر مئا. خيبر ۾ 18 مسلمان شهيد ٿيا، 93 ڪافر شهيد ٿيا. ٽوٽل جيڪڏهن مان سڀني جنگين جو ڪيان طائف جي تبوڪ جي ته ٽوٽل انهن ئي اٺن جنگين ۾ 147 مسلمان شهيد ٿيا آهن ۽ ڪل 285 ڪافر شهيد ٿيا آهن مئا آهن ساري مئا آهن ۽ اچو ٻين جنگين ۾ ورلڊ وار ٽو انهي ۾ 8 ڪروڙ 45 لک ماڻهو مئا آهن. ورلڊ وار ٽو ۾ ڪيترا ماڻهو مئا آهن؟ اهي آهن نه جيڪي چون ٿا ته انصاف وارا آهيون. منگول جيڪي ها ان جا انهن انهن ٽوٽل جيڪو 6 ڪروڙ ماڻهو خون ڪيا دنيا ۾ منگولن. وري جپنيز ۽ چائنيز وار ۾ 2 ڪروڙ 70 لک ماڻهو مئا آهن. ۽ فرينچ وارس آف رليجن ۾ 20 لک 30 لک ماڻهو مئا آهن. فرينچ ۽ فرينچ ريووليوشنري وار ۾ 20 لک مئا آهن ۽ هي جيڪي انگريز پاڻ ۾ ورهيا آهن جيڪي ڪروسيڊس چئجي ٿو انهي ۾ 20 لک ماڻهو مارين. الجيرين انڊيپينڊنس وار ۾ 15 لک ماڻهو مئا آهن ۽ ان کان پوء تبتين ۽ چائنا ۽ تبتين جي جي لڙائي ۾ 10 هڪ لک ماڻهو مئا آهن. ڊچ ريوولٽ ۾ هڪ لک ماڻهو مئا آهن. جپنيز ڪوريا تي جيڪو حملو ڪري ويو هڪ لک ماڻهو ماريا اٿن نه نه 10 لک 10 10 لک ۽ سيڪنڊ سوڊاني سول وار ۾ 10 لک ماڻهو مئا آهن. انگلش سول وار جيڪا انگلينڊ ۾ لڳي ان ۾ 8 لک 68 هزار ماڻهو مئا آهن ۽ آمريڪن سول وار جيڪي ڪارا وڙهيا 7 لک 50 هزار ٽوٽل جيڪي ماڻهو مئا آهن هڪ 18 ڪروڙ 7 اٺ لک ماڻهو انهن جنگين ۾ مئا آهن، جڏهن ڪه اسلام ۾ مون توهان کي ٻڌايو ته اٺن جنگين ۾ ڪل 285 ڪافر مئا آهن. ڇا جي ڪري؟ ڇا جي ڪري؟ جو وما ارسلناک الا رحمة للعالمين اسان جو اسلام رحمت وارو آهي، اسان ڪو خون خرابو ڪرڻ وارا ناهيون، نه نه اسان جو مقصد آهي ته ماڻهن کي ماريون، مارڻ وارا ته اهي ويٺا آهن، جيڪي اچي ماڻهن کي قتل ٿا ڪن ۽ انگريز هتي اچي ۽ وڏيرا ٺاهي ويا انهن کي خلاقون ڏئي 40 40 هزار انهن کي زمين ڏئي چيون ته ماڻهن کي قبضو ڪري ۽ ڪيو ۽ ان جو اولاد اڄ تائين آهي تنهن جي ڪري هڪڙو اڄ هن دور ۾ وري هڪڙو ٻيو مثال به اهڙو گذريو آهي بدر جهڙو اهو آهي طالبان جي فتح الله تعاليٰ فرمائي ٿو ته قال الذين يظنون انهم ملاقو الله چئي ٿو جيڪڏهن توهان کي آخرت ۾ يقين آهي ته الله کي حساب ڪتاب ڏيڻو آهي ته پوء هسٽري ڏسو ڪم من فئة قليلة غلبت فئة ڪثيرة باذن الله ته توهان ڏسو چند ماڻهن حق تي ڪيترن پاڻ کان گهڻن ماڻهن تي فتح ڪئي آهي والله مع الصابرين جيڪي همٿ وارا ماڻهو ان سان الله گڏ هوندو آهي هاڻي هي طالبان آهن نه هاڻي گهڻا ملڪ آيا هن تي حملي ڪرڻ لاء گهڻا سال 20 سال انهن جي مٿان بمباري ڪئي اٿن ۽ کاڌو انهن جو سڪل ماني ۽ پاڻي آهي هي ان جا گهر آهن ۽ هي سي اين اين ڇا ٿي لکي هي سي اين اين جو ايڪچوئل مان پڪچر ڪڍي آهي اها آهي ته what America didn't understand about longest war هي جيڪو 20 15 20 سال جيڪي بمباري ڪئي اٿن چئي ٿو نه آمريڪا وارن کي ته جنگ جي جنگ جي فلاسفي جي خبر ئي نه پئي the Taliban fight for belief for جنت heaven and Ghazi killing infidels چي طالبان ته شهيد ٿيڻ لاء پيا وڙهن الله لاء پيا وڙهن ته army and police fight for money چي تهان جي فوج پوس پئسن لاء پئي وڙهي هاڻي هڪڙو ماڻهو ڏوڪڙن جي لاء وڙهيو ٻيو وري الله لاء وڙهي ته فرق ته اچي ويندو نه ٻنهي ۾ ته چي نه آمريڪا کي هن جنگ جي خبر ڪانه هئي تنهن جي ڪري الله فرمائي ٿو ته اهي تهان کان ڊڄن ٿا لانتم اشد رهبة في صدورهم تهان جو هنن جي دلين ۾ خوف آ من الله ذلک بانهم قوم لا يفقهون ڇو ته هنن کي حقيقت جي سمجهه ئي ڪانهي ڪا هي ته رڳو جانور وانگر کائن ٿا عيش ڪن ٿا بس مزي ۾ هي پيل آهن پر اصل هن کي زندگي جي حقيقت جي خبر ناهي ڪا پر هي توهان سان آمهون سامهون نه وڙهندا لا يقاتلونڪم جميعا الا في قرى محصنة او من وراء جدر معنيٰ يا ڪنهن ڀت جي پويان يا ڪنهن قلعي ۾ ۽ هاڻي ان جي معنيٰ ڇا ٿيندي يا مٿان بمباري ڪندا جهاز ۾ وڙهندا آمهون سامهون به لهي ڪونه وڙهندا باس بينهم شديد ۽ پنهنجي دشمني هن جي پاڻ ۾ تمام گهڻي آ. تحسبهم جميعا توهان ڏسو ٿا ته پاڻ ۾ يونين ڪيو ويٺا آهن. وقلوبهم شتيٰ جون دليون ڦاٽليون آهن هڪ ٻئي کان. ذالڪ بانهم قوم لا يعقلون ڇو ته انهن کي عقل ئي ڪونهي. هنن قرآن کي ڏٺو ڪونهي، الله جي قرآن کي انهن کي عقل ڪونهي. دنيا جو عقل اٿن پر انهن کي سمجهه ڪانهي ڪا. هاڻي انگريزن جڏهن ڏٺو ته اسان کي هندستان هن ۾ افغان ۾ شڪست ڇو ٿي؟ پوء چند اسان کي ڪيئن شڪست ڏنن؟ پوء انهن هڪڙي سي آء اي جي ٽيم موڪلي، اها هڪڙي اسٽڊي ڪري آئي، تنهن تي هڪڙي فلم ٺهي آهي، جنهن جو نالو آهي آبجيڪٽو، اها توهان ڀلي ڏسو وڃي. انهيء فلم ۾ هي ڏيکارين ٿا ته ڪا ائين شيء اچي پئي جو هن ان جي فوجيء جو قيمو ڪري هلي پئي وڃي. ڏسو بيٺا آهن مٿان. هاڻي ڏسو نه صفا قيمو ٿيو پيو آهي. هي آهي ان جو حال، ڏسو جوتا انهن جا هتي پيا آهن. اها هنن ان فلم ۾ ڏيکاريو آهي ٿئي ٿو. پوء ڇا ٿيو؟ قذف في قلوبهم الرعب، انهن جي دلين ۾ الله سائين رعب وڌو، يخربون بيوتهم بايديهم وايدي المومنين پوء پنهنجي هٿن سان پنهنجا گهر يا پنهنجا اوزار پاڻ پيا ڊاهن. جڏهن هتان فوجون ٻاهر پيون وڃن ته ڇا پيا ڪن؟ پنهنجي هٿ سان پنهنجون شيون پيا ڊاهن. هي ڏسو هي ٽينڪ آ نه سندن، هي جيڪا گاڏي آ، هاڻي هن کي ڀڃي ٿا وڃن، چون ٿا ته متان طالبان هن کي يوز ڪن. قرآن ٿو چوي ته پنهنجي هٿن سان پنهنجون شيون ڊاهي ويا آهن ۽ ائين ڪندا آهن. هي ڏسو الله فرمائي ٿو باقي اهي انگريز اهي ملڪ اسان جا دشمن ناهن. چئي ٿو عسي الله ان يجعل بينڪم وبين الذين عاديتم منهم موده هي توهان سان جيڪڏهن دشمني اٿن ته الله تعالي چاهي ٿو ته پاڻ ۾ دوستي به ڪري سگهو ٿا. اسان اسان جا سڀ دوست آهن. اسان جا جيڪي ڪافر آهن اهي به اسان جي اکين تي آهن ڇو ته انسان آهن. آدم عليه السلام جو اولاد آ انهن لاء به اسان کي محبت آ. اسان چاهيون ٿا ته هلو اسان سان اسلام ۾ نه ٿا اچو پر اسين پيار محبت سان ته رهي سگهون ٿا نه. اسان جي ڪهڙي دشمني؟ الله ته قرآن ۾ چوي ٿو ته مان انهن جا مندر، انهن جون گرجائون، انهن جا جيڪي آهن سينيگوگس، مان چاهيان ٿو ته اهي به نه ڊهن ۽ توهان ۽ مان جيڪو انهن کي ڊاهيندو الله چوندو مان انهن سان به وڙهندس يا ماڻهن کي موڪلي انهن کي مارائيندس ته انهن کي نه ڊاٿو وڃي ڇو ته انهن ئي سڀني عبادت گاهن ۾ الله جو وڌيڪ نالو ورتو ٿو وڃي الله انهن کي نفي نه ٿو ڪري پر چئي ٿو الله ته انهن جي وچ ۾ توهان سان دوستي ڪندو والله قدير والله غفور رحيم تنهن جي ڪر اسان کي چئي ٿو وڃي ته علامه اقبال ته فضاء بدر پيدا ڪر فرشتي تيري نصرت ڪو اتر سڪتي هين گردون سي قطار اندر قطار اب ڀي تان همٿ ڪيو هي ملڪ سسٽينبل نه رهيو آ بينڪ رپٽ ٿي ويو آ قرض جيڪو اسان کنيو آ ان جي قسط نه ٿا موٽائي سگهون پوء يا ته ان کي زمين ڏيون يا ان کي باغ ڏيون يا معدنيات ڏيون پهاڙن جا پهاڙ ڏيون اسان هينئر ٽپڙ وڪڻي قرض لاهي سگهون ٿا ۽ ويو ڪاڏي قرض هي جيڪي به رٽائر ٿين ٿا وڃي ٻاهرن ملڪن ۾ وڃي ويهي رهن ٿا اهي سڀ پئسا ايڏي کڻي ٿا وڃن تنهن جي ڪري الله سائين کي اميد آ ته الله سائين هن ملڪ ۾ ڪرپشن ختم ڪندو اهڙي حڪومت ايندي جيڪو انصاف قائم ڪندي الله تعالي کان جيڪو آهي سو اسان کي دعا گهرڻ کپي ۽ جيڪو آهي سو هينئر اسان بريڪ وٺون ٿا اڃا آهي ڇا؟ السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام سحري ٽائيم ۾ آهيان شفيعند لاکو الحمد لله رب العالمين الصلوة والسلام علي رسول الڪريم سورة الانفال ۾ اڳتي هلون ٿا اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله تعالي فرمائي وما تنفقوا من شيء في سبيل الله ڏسو جيڪي تو ڪجهه الله جي رستي ۾ خرچ ڪيو ٿا نه اهو تان الله جي رستي ۾ خرچ ڪيو ٿا يوف اليڪم، الله توهان جي اها ڏنل شيء ضايع ڪونه ڪندو، توهان کي ڀري ڀري موٽائي ڏيندو، هن دنيا ۾ به آخرت ۾، وانتم لا تظلمون، توهان کي گهٽ نه ڏبو. الله چئي ٿو، مان منهنجي رستي ۾ ڏيو ٿا، مان گهٽ نه ڏيندس. ڪيترا هينئر ڏسو نه غربت وڌي وئي آهي، هينئر ماڻهن وٽ کاڌي پيتي جا پئسا ڪونهن ڪي، خدا جي واسطي ڪڍو پئسا ۽ ڳوٺن ۾ وڃو. هينئر توهان هتي هن اوڙي پاڙي ۾ هتي ڪافي ماڻهن وٽ پئسو آهي. وڃو پنهنجي ڳوٺ اصلي ڳوٺ ۾ وڃو اتي جيڪي غريب غربا آهن جي لسٽ ٺاهيو انهن کي ڪجهه نه ڪجهه پهچايو. باقي جيڪي ڪافر آهن اسان جا اسان جا دشمن ناهن. اسان اسلام ۾ لا اڪراه في الدين اسلام ۾ جائز ئي ڪونهي مان انهن ڪافرن کي زبردستي مسلمان ڪيان. پنهنجي گرجائن ۾ رهن، الله پنهنجي ڀڳوان جا نالا وٺن، پنهنجا چرچ ڪن، اسان کي ڪو اعتراض ڪونهي ڪو. پر جيڪڏهن هنن کي قرآن وڻي ٿو وڃي، هي سچو ٿو سمجهن، مسلمان ٿين، اسان کي اسان ان تي خوشي ٿيندي. پر اسان هن کي ڪڏهن ڪونه چونداسين ته توهان کي زوريء اسان مسلمان ڪيون ٿا. باقي جيڪڏهن ان جنحوا للسلم جيڪڏهن صلح جي خيال سان اسان سان ياري رکندا، فاجنح لها ته اسان به توهان سان صلح جي لاء ٻانهون اڳتي ڊگهيريون قرآن ٿو چوي وتوڪل علي الله باقي رکو الله تي توڪل انه هو السميع العليم بيشڪ الله ٻڌندڙ ڄاڻندڙ آهي تنهنجي دلين ۾ دشمني آهي يا دوستي آهي وان يريدوا ان يخدعوڪ پر جيڪڏهن دغا ڏيڻ جي ڪوشش ڪندا فان حسبک الله ته پوء الله توهان جي لاء کوڙ آهي. توهان هنن سان دوستي رکو، پيار رکو، محبت ڪيو ۽ هنن کي اسان هنن جي مذهب جي هنن کي آزادي آهي. پاڪستان ۾ هندو ڀائر اسان جا ڀائر آهن وڃن پنهنجي مندرن ۾ ڪير ٿو انهن کي روڪي سو دفعا وڃن خوشيء سان وڃن اسان کي ته الله چيو آهي ته مندرن جو به خيال رکو چئي ٿو ان مندر کي به توهان هٿ نه وجهو ڇو ته انهي ۾ ڀڳوان جو نالو جنهن کي الله چوندا ورتو ٿو وڃي پوء هاڻي هو ڄاڻن الله ڄاڻي. ته چئي ٿو، جيڪڏهن توهان سان جيڪي ملڪ آهن، توهان سان جيڪڏهن دغا ڏيندا ته پوء الله ڪافي آهي. هو الذي ايدڪ بنصره وبالمؤمنين ۽ پوء الله اهو آهي جيڪو پنهنجي توهان کي پنهنجي طاقت ڏيندو، توهان جي مدد ڪندو، ايمان وارن جي الله مدد ڪندو آهي. والف بين قلوبڪم ۽ پوء وري توهان جي دلين ۾ پيار ٿو وجهي. لو انفقت ما في الارض جميعا ما الفت بين قلوبهم توهان پوء ڀلي ڪيڏو زمين جو سون به خرچ ڪيو ته دليون نه ٿيون ملي سگهن جيستائين الله نه چاهي. ولڪن الله الف بينهم بيشڪ الله انهن جي وچ ۾ دلين جو ميلاء وجهي ٿو انه عزيز حڪيم معنيٰ ته جيڪو آهي سو اسان ٻين سان سٺو هلنداسين ته اسان جون دليون ميلاپ ڪنديون ڏوڪڙن جي ڳالهه ڪانهي ڪا. يا ايها النبي حسبک الله هاڻي خطاب نبي سائين کي پر اسان کي به آهي ته اي مسلمانو توهان جي لاء الله ڪافي آهي ومن اتبعک من المومنين هاڻي نبي سائين کي ٿو چوي ته الله تنهنجي لاء کوڙ آهي ۽ انهن جي لاء به الله ڪافي آهي جيڪي تنهنجا مومن تنهنجو چيو ٿا مڃن يا تنهنجي پويان هلن ٿا يا تنهنجي سنتن تي هلن ٿا. يا ايها النبي حرض المومنين علي القتال پر باقي جيڪڏهن ڪير ظلم ٿئي ٿو ته پنهنجي مؤمنن کي شوق ڏيار ته ان ظلم جي خلاف جهاد ڪن، ظلم جي خلاف اٿي کڙا ٿين، ضروري ناهي ته قتل ڪن پر گهٽ ۾ گهٽ ايجيٽيشن ته ڪن ته سائين اسان رشوت ٿي هلي، فلاڻو آفيسر ايترا ڏوڪڙ ٿو وٺي، فلاڻو جيڪو سو ڪوڙيون زمينن تي مختيارڪار لکي پئي ٿو، فلاڻو جج اسان کي ڪوڙا ڪيس ٿو ڪري ڏوڪڙ وٺي پئسا جي فلاڻو وڪيل رڳو شنوائين جي ڪري پئسن جي ڪري جيڪو وڌائي ٿو ته ان جي خلاف ڳالهائڻو اسان کي ڳالهائڻو آهي. باقي الله فرمائي ٿو ته مان توهان کي هڪڙو ريشو ٿو ڏيان، ان يڪن منڪم عشرون صابرون يغلبوا مئتين جيڪڏهن توهان ۾ جيڪي 20 ڄڻا آهن ۽ نمازي، پڪا، تهجد گذرا، الله تي توڪل ڪرڻ وارا ته اهي 200 تي غالب اچي ويندا. ۽ ان يڪن منڪم مئة پر جي توهان ۾ سئو هوندا نه، همٿ وارا، يغلبوا الفا من الذين ڪفروا ته اهڙن ڪافرن جي هزار تي غالب ايندا بانهم قوم لا يفقهون جو ناسمجهن اهي. الله چئي ٿو مان توهان کي اها طاقت ڏيندس. گهڻي ٿو طاقت ڏئي. 120 ته 200 معنيٰ ون ٽو ٽين جو ريشو ٿو الله تعاليٰ چوي. ۽ ون ٽو ٽين جو ريشو چئي ٿو جيڪڏهن توهان کي منهنجي مدد توهان سان ٿيندي پر الآن خفف الله عنڪم پر اهو ريشو آهي صفا نيڪ ماڻهن جي لاء صفا الله تي توڪل ڪرڻ وارن جي لاء پر اسان جهڙن کٿلن جو الله سائين ريشو ڇا آهي وري اسان جهڙي کٿلن جي لاء نئون ريشو ٿو ڏئي چئي ٿو الآن خفف الله عنڪم چئي ٿو هاڻي مان توهان کي بار هلڪو ٿو ڪيان علم ان فيڪم ضعفا جو توهان ۾ کٿل، کٿل جو مطلب آهي ته ڪمزور، ڪڏهن نماز ڪيئن ڪن، ڪڏهن ڪن، توڪل ڪن. هاڻي ٿو توهان اسان کي ٿو ريشو ڏئي، اسان جهڙن کي. فان يڪن منڪم مئة صابرة جيڪڏهن توهان ۾ سئو آهن بهادر مڙس ماڻهو يغلبو مئتين ته هن جي 200 تي معنيٰ ون ٽو ٽو جو ريشو هتي ٿو ته ون ٽو ٽين جي تان 10 ته 100 انهن کي ماري ويندو پر اسان جهڙن کي چئي ٿو تان گهٽ ۾ گهٽ اڌ ته هجو انهن جا و ان يڪون منڪم الف جيڪڏهن تان ۾ هزار هوندؤ يغلبو الفين ته ٻن هزارن تي غالب ايندؤ باذن الله الله جي مرضي سان والله مع الصابرين تنهن ڪري اسان جي لاء جيڪي ڪمزورن جي لاء ففٽي پرسينٽ جو ريشو رکيو اٿائين ۽ جيڪي نيڪ ماڻهو آهن انهن لاء ٽين پرسينٽ جو ريشو آهي ما ڪان لنبي باقي نبي کي نبي عليه السلام کي اهو نٿو جڳائي ته قيدي جيڪي ڪري ته مان ڏوڪڙ ڪمايان ڪنهن به کي اسان کي ناهي ته قيدي ڪيون ته وري ڏوڪڙ ڏئي ماڻهن کي موٽائي ڏيون باقي جيستائين هن دنيا ۾ فيصلو ٿئي رت ڇاڻ ٿئي ۽ توهان ٿا چئو ته اسين مال غنيمت ڪمايون ۽ الله آخرت جو ارادو ٿو ڪري الله فرمائي ٿو ته الله زبردست حڪمت وارو آهي، جيڪڏهن هالي مان پوئين جيڪا آهي نه مان ان جي پوئين معنيٰ ٿو لفظي ڪيان، مان ته هاڻي جو مفهوم بيان پيو ٿو ڪيان نه شروع کان، چئي ٿو نبيء کي ايتري تائين هي مناسب نه آهي ته سندس هٿ ۾ قيدي هجن جيتري تائين جو زمين ۾ چڱي طرح رت ڇاڻ نه ڪري، اوهين دنيا جو سامان گهرو ٿا ۽ الله اوهان لاء آخرت جو ارادو ڪري ٿو. ۽ الله زبردست حڪمت وارو آهي، جيڪڏهن الله جي طرفان لکيل ڳالهه گذري نه چڪي هجي ها ته جيڪو فديو اوهان ورتو تنهن جي ڪري اوهان کي ضرور حساب معنيٰ توهان ماريو هن کي نه وري ان کي رکيو اٿو ته جيئن اچي ڇڏايان ته ڏوڪڙ ڪمايان چين ته جيڪو آهي سو مان اهو معاف ڪيو آهي توهان کي هاڻي هاڻي پوء اوهان غنيمت ۾ جيڪو پاڪ حلال مال هٿ ڪيو آهي تنهن مان کائو ۽ الله کان ڊڄو بيشڪ الله معاف ڪندڙ ۽ نهايت رحم وارو آهي. الله تعاليٰ چيو، اي نبي! هاڻي خطاب ته نبيء کي آهي پر هاڻي اسان کي ٿو سمجهائي. جيڪي اوهان جي هٿن ۾ قيدي آهن، تن کي چئو ته جيڪڏهن الله اوهان جي دلين ۾ ڪا ڀلائي ڄاڻندو ته جيڪي اوهان کان ورتو ويو آهي، تنهن کان گهڻو چڱو اوهان کي ڏيندو ۽ الله اوهان کي معاف به ڪندو، الله معاف ڪندڙ ۽ رحم وارو آهي. انهن کي چئو ته اسان توهان تان ظلم ڪونه ٿا ڪيون، پر جيڪڏهن توهان نيڪ ٿيندؤ ته الله توهان کي اهو جيڪو توهان پئسا ڀريا آهن، الله توهان کي موٽائي ڏيندو. ۽ جيڪڏهن تو سان دغابازي ڪرڻ گهرندا، ان يريدوا خيانتک، اهي ماڻهو، ته پوء بيشڪ انهن هن کان اڳ به الله سان دغابازي ڪئي، پوء توکي بدر جي ميدان ۾ مٿن قدرت ڏنائين، الله سڀ ڪجهه ڄاڻندڙ حڪمت وارو آهي. تنهن ڪري رب سائين فرمائي ٿو، ان الذين آمنوا وهاجروا، پوء جن ايمان آندو، وطن ڇڏيو، الله جي رستي ۾ پنهنجي مالن، پنهنجي جانين سان جنگ ڪئي، ۽ جن توکي مديني ۾ جاء ڏني، ۽ مدد ڪئي، اهي هڪ ٻئي جا دوست آهن، جن ايمان آندو پر وطن نه ڇڏيو ته اوهان کي تيستائين انهيء جي دوستيء سان ڪجهه نه آهي جيستائين وطن نه ڇڏين، ڇو ته نبي سائين سان گڏ اهي نه هليا، چون نه اسان نٿا هلون، ته چيائين جيستائين هجرت نٿا ڪن ته توهان سان جي دوستي نه ٺهندي ۽ جيڪڏهن دين جي ڪم ۾ اوهان کان مدد گهرن ته توهان انهن کي مدد ضرور ڏيو پر اهڙي قوم جي مقابلي ۾ نه جن جي وچ ۾ اوهان جي وچ ۾ ڪو معاهد هاڻي هڪڙي توهان دشمنن سان معاهدو ڪيو آهي نه جنگ جو ۽ ڪجهه وري ماڻهو توهان کي چون ٿا ته هنن سان وڙهو ته معاهدو نه ٽوڙيو جيڪي اوهان ڪريو ٿا تنهن کي الله ڏسندڙ آهي باقي دين جي ڪم ۾ توهان کان مدد گهرن ته اوهان انهن کي انهيء قوم کان سواء ٻي قوم تي مدد ڏيڻ لازم آهي جنهن سان توهان جي ڪا ايگريمينٽ ٿيل ناهي جيڪي ڪندا آهيو والله بما تعملون بصير جيڪي ڪيو ٿا سو الله ڏسي ٿو. باقي والذين ڪفروا بعضهم اولياء بعض اهي ڪافر هڪ ٻئي جا دوست آهن ۽ الا تفعلوا تڪن فتن في الارض وفساد ڪبير ۽ جيڪڏهن ڪافر هڪ ٻئي جا دوست آهن جيڪڏهن ان ڪم کي نه ڪندؤ معنيٰ توهان جهاد نه ڪندؤ ته زمين ۾ فتنو فساد وڌي ويندو توهان کي اهو ڪرڻو آهي باقي جن ايمان آندو، وطن ڇڏيو، الله جي رستي ۾ جنگ ڪئي ۽ جن توکي مديني ۾ جاء ڏني، مدد ڪئي، اهي ئي سچا ايمان وارا آهن، انهن لاء معافي ۽ عزت جو رزق آهي. ليڪن والذين آمنوا من بعد هاڻي فتح کان پوء ڪافر جيڪي مسلمان ٿين ٿا، وهاجروا ۽ هجرت ڪن ٿا، وجاهدوا معڪم ۽ توهان سان لڙائيء ۾ شامل به ٿين ٿا، جهاد ڪن ٿا، فاولئک منڪم ته اهي به توهان منجهان ئي پوء ڳڻبا. اهي به نيڪ ماڻهو آهن ڳڻبا. واولو الارحام بعضهم اوليٰ ببعض مائٽيء وارا الله جي حڪم موجب پاڻ ۾ هڪ ٻئي جا وڌيڪ حقدار آهن. ان الله بڪل شيء عليم الله هر شيء تي قادر آهي. الله تعاليٰ کان مان دعا گهران ٿو ته جيڪو اسان اڄ هتي هي ٻڌو اٿئون الله تعاليٰ قبول ڪري پر مان هڪڙي ٻي تان ڳالهه ٻڌايان ته سڀاڻي آهي ارڙهون روزو ۽ پرينء اڻويهون. اڻويهون جيڪو روزو آهي انهيء ۾ جيڪو عدد اڻويهه آ، ان جي وڏي اهميت آ. نه صرف اسلام ۾، هندن وٽ، بهائين وٽ، عيسائين وٽ، يهودين وٽ انهن جي قرآن ۾ به لفظ اڻويهه آيو آ، اها ڪهڙي اهميت آ ۽ اسلام ۾ ته ڪمال آ لفظ اڻويهه جو. ۽ انهيء اڻويهه تي ٻه ليڪچر ٿيندا. سڀاڻي مان انشاء الله ارڙهين تي ان اڻويهه جي هسٽاريڪل سگنيفيڪنس ڪهڙي آ، مان توهان کي ٻڌائيندس قرآن مان. ۽ وري ٻئي ڏينهن تي مان توهان کي ڏيکاريندس ته جيڪي اڻويهه جو عدد آ، اهو عدد اسان وٽ ٺڳن وٽ آهي، جيڪي اڻويهه قسم جا ٺڳ ڪري، ٺاهه ڪري توهان کي گمراهه ڪن ٿا. تنهن جي ڪري جيڪو آهي سو اهي ٻئي ليڪچر سڀاڻ ڪو ۽ پرهين ڪو تمام اهم آ ۽ انشاء الله تعاليٰ اهي اهو توهان جي لاء اهڙو ليڪچر توهان ڪڏهن ڪونه ٻڌو هوندو ڇاڪاڻ ته هي هڪڙي جيڪا شيء مون ڪئي آ ڇاڪاڻ ته الله سائين فرمائي ٿو جيڪي توهان کي شرڪ ڪرائن ٿا ان جو مثال آهي اسپائيڊر جيڪا مڪڙي آهي نه جيڪا جيڪا ڄارو ٺاهيندي آهي ڪوريئڙو چئي ٿو جيڪي توهان سان ٺڳي ڪري ڄار ڪري توهان کي ڦاسائي ويهارين ٿا ان جو مثال ان ڪوريئڙي جهڙو آهي ۽ ڪوريئڙي جون اڻويهه فيمليون آهن اسپائيڊر جون اڻويهه فيمليون آهن دنيا ۾ ۽ هڪ هر هڪ فيملي ڦاسائڻ جو پنهنجو طريقو آهي ڪو ڪنڊ ۾ ڄارو ٺاهي ٿو، ڪو وري وڻ ۾ لڙڪي هٿ ۾ ٿو ڄارو ڪري، جيئن هيٺان ڪير ڪيڙو لنگهي هيئن ٿو پڪڙيس. ڪو وري ڌرتيء ۾ ٽنگ ڪري مٿان اهڙو ڍڪ ٿو ڏئي جهڙو زمين هوندي آهي انهيء رنگ جهڙو. جڏهن ڪو ڪيڙو هن ڍڪ جي ڀرسان گذري ٿو ته هن زمين ۾ تارون هڻي ٿو ڇڏي ته هن کي وائبريشن تي خبر پئي ٿي ته هي ڪيڙو ڪيترو پري آهي. ۽ پوء جيئن ڀرسان اچي ٿو ڍڪ کولي کڻيس ٿو. اڻويهه طريقا ڦاسائڻ جا آئون توهان کي سڀاڻي ان اڻويهه تي ڳالهائيندس ۽ پرينء اهي ٺڳ جيڪي اڻويهن طريقن سان اسان کي گمراهه ڪن ٿا، اسپائيڊر وانگر ڄار ٺاهي ڦاسائين ٿا ته پوء جيڪو سو اهي الله جي قرآن کان دور ٿين ته انشاء الله تعاليٰ سڀاڻ ڪو پرينهن ڪي پروگرام ۾ توهان خيال سان پنهنجو ٽائيم ڪڍي ٻڌجو. سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.